السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، کل میانوالی ہسپتال دے وچ ہک عجیب واقعہ پیش آئے، جیڑھا یقین کرو کہ ساݙے سر وی شرم کول جھک ڳئے۔ کل شام ویلے موچھ دے وچ پولیس مقابلہ تھئے، دوستاں سوشل میڈیا تے ݙٹھا وی ہوسی۔ اتھاں ہک ساݙے جوان کوں، جاوید کوں لت دے وچ فائر لڳن، جتھاں او ڳئن۔ میرا خیال ہے ݙسیندے پئن کہ او منشیات دا کم وی کریندن تے ناجائز اسلحے دا کم وی کریندن۔ ہک اے جاوید تے ٻیا ایندے نال ہک ٻیا کانسٹیبل ہئی، بہت دلیر، کلیم اللہ، اے ݙو ہن۔ انہاں جیڑھے فائر کیتن، جاوید زخمی تھی ڳئے۔ جیڑھا کلیم اللہ ہئی، او بڑی دلیری نال انہاں دا مقابلہ وی کیتس تے اپݨے زخمی ساتھی کوں اتھوں ٻاہر ہی کڈھ گھدا۔ وت ہسپتال ڳئے۔ اڳوں جیڑھا رویہ ہسپتال آلاں دا ہئی، نہایت ہی افسوسناک رویہ ہئی۔ اوندے ورثا وی اتھاں پہنچے ہوئے ہن، اہل علاقہ وی پہنچے ہوئے ہن۔ جیڑھی اتھاں ڈاکٹر صاحبہ ہئی، تے ہک ڈاکٹر صاحب غالباً ارسلان ناں ݙسیندے پئے ہن، انہاں آکھیا بھئی اے تاں ڈرامہ کریندن پولیس آلے، اے تاں اپݨے آپ کوں فائر مار کے آ وڑدن، کوئی ضرورت نہیں انہاں دے علاج دی، ٻاہر کڈھو انہاں کوں۔ ڳالھیں مندے انج کڈھے نے، اوکوں ٻاہر کڈھ ݙتا نے۔ پچھے ڈی پی او صاحب وی ڳئے، ایس پی صاحب وی ڳئے، ٻئے صحافی حضرات وی پہنچن۔ رب نواز خان ہتھ خیال تے راتی 1 وڄے تک ہسپتال دے ٻاہر ہئی۔ یار، ڳالھ اے ہے بھئی اس توں زیادہ افسوسناک رویہ کیڑھا ہوسی؟ ہک اے سارے ہیرو ہن نا، جیڑھے ساݙی جان بچاوݨ واسطے مقابلے کریندن۔ اگر اساں ݙیکھوں نا بھئی ڳلی دے وچ ہک غنڈہ پستول گھن کے کھڑے، اساں ڳلی نہ ٹپسوں بھئی یار متاں کوئی نقصان کر ݙیوے۔ پولیس آلاں کوں آکھسوں تساں آؤ تے ایں غنڈے کوں سنبھالو، بھاویں اوکوں گولیاں لڳن یا کجھ تھیوے۔ یار، اے ساݙے ہیرو ہن، جیڑھے ساݙے واسطے اپݨیاں جاناں قربان کر ݙیندن۔ اگر اڳوں ہسپتال دا اے رویہ ہووے تاں جیڑھے اے ساݙے ہیرو ہن، ساݙے اے جیڑھے جانباز ہن، کیا اے اپݨیاں جاناں دے نذرانے ݙیسن وت؟ کݙاہیں وی نہ ݙیسن۔ انہاں کوں ایہی پتہ ہوسی بھئی معمولی ہک بندہ زخمی تھی ونڄے تاں ہسپتال آلے کڈھ چھوڑیندن، ونڄو جی۔ یار، عجیب رویہ ہے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ میانوالی دے وچ یقین کرو کہ ہک مریض کوں انہاں سٹور دے وچ ڈھک ݙتا ہئی، بھل ڳئے ہن۔ پنج چھی ݙیہاڑاں بعد جیڑھا پتہ لڳا، جیڑھے بدبو آئی تاں انہاں کوں پتہ لڳا بھئی ہاں، ہک مریض اتھے اساں ڈھکا ہئی۔ اس ٹائم اگر کوئی ایکشن تھیوے تاں اڄ اے حالات نہ ہوون جیڑھے اڄ حالات تھیندے پئن۔ کتنے افسوس دی ڳالھ ہے یار کہ ساݙے نوجواناں نال جیڑھے جان دیاں قربانیاں ݙیندن، انہاں نال اے سلوک ہے۔ ہاں، کوئی میں چھوٹی جیڑھی ڳالھ ہے، تھوڑا زیادہ ٹائم میں ویسٹ نہ کریندا، ہک مثال ݙیندا اڳلے کجھ عرصہ پہلے آلے ڈاکٹراں دی تے اڄ آلے ڈاکٹراں دی۔ بکھر دے وچ ہک ڈاکٹر ہئی، اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے، آفتاب ہاشمی۔ بہت ہی مایہ ناز سرجن ہئی تے ڈاکٹر دے روپ وچ او مسیحا ہئی۔ جݙݨ اے فوت تھئے، تساں ݙیکھو دوستو کہ اے آپریشن تھیٹر دے وچ ہک مریض دا آپریشن کریندا پئے۔ آپریشن دے دوران آفتاب ہاشمی سرجن کوں ہارٹ اٹیک تھیندا ہے۔ او نال والے اسسٹنٹ کوں آہدا ہے کہ، کیونکہ ڈاکٹر ہے، پتہ لڳ ڳیا اوکوں، اس آکھیا میکوں ہارٹ دی تکلیف تھیوݨ لڳ ڳئی، اس ہک ٹیبلٹ آکھے اے گھن آؤ۔ اس ٹیبلٹ زبان دے تلے رکھ کے آپریشن شروع کیتا ہے۔ سارا اس کوں آکھیا، جیڑھے اسسٹنٹ کھڑوتے ہن یا ٻئے کھڑوتے ہن، انہاں آکھیا، ڈاکٹر صاحب، تہاکوں ہارٹ دی تکلیف تھی ڳئی ہے، تساں جیڑھا نا سائیڈ تے ہٹ ونڄو۔ انہاں آکھیا، نہیں، جیڑھا مریض دا میں آپریشن کریندا پیاں، جیڑھا آپریشن ٹیبل تے پئے، اے مر ویسی۔ میں اپݨی جان بچاوݨ واسطے ایکوں مار چھوڑاں؟ یقین کرو کہ ہارٹ دی تکلیف دے باوجود اس آپریشن مکمل کیتا ہئی۔ آپریشن مکمل کر کے اس اسسٹنٹ کوں آکھا ہئی کہ ہݨ ٹک بھر ݙے۔ اس کوں جیڑھے ایمرجنسی دے وچ گھن کے آئے ہن تاں او شہید تھی چکا ہے۔ میں اوکوں شہید آکھساں۔ اس اپݨی جان دا نذرانہ ݙے کے، قربانی ݙے کے ہک مریض دی جان بچائی ہے۔ اڄ تک اس کوں لوگ بہت اچھے الفاظ نال یاد کریندن، اوندے واسطے دعائیں منگدن۔ تے اڄ کل والے ڈاکٹر اے رویہ، ہک مریض ہے، چاہے او اپݨے آپ کوں گولی ماری ودا ہے یا جیویں ہی ہے، انہاں دا حق بݨدا ہے اس دا علاج کرݨا۔ اس دا حق نہیں بݨدا کہ اپݨی کچہری لا گھنن، ٻاہر نکل ونڄو، انج کر رہے ہو، اونج کر۔ اے کیڑھا طریقہ ہے یار؟ اے تاں کوئی طریقہ کونی۔ میری مریم نواز صاحبہ کول گزارش اے ہے کہ ایجھیں ڈاکٹر دے خلاف سخت ترین کارروائی کیتی ونڄے۔ ایجھیں ڈاکٹر کوں نوکری کرݨ دا کوئی حق ہی نہیں۔ کیڑھا حق ہے ایجھیں کوں، جیڑھا ساݙے مریض نہ ݙیکھے، جیڑھا ساݙے ہیرو کوں، جیڑھا ساݙے ہیرو ہن، انہاں کوں نہ ݙیکھے، آکھے نہیں جی، اے تاں ڈرامے بازی ہے۔ او بھئی، اس کوں فائر لڳے پئن، اس کوں فائر لڳے پئن تے ڈاکٹر آہدے ڈرامے بازی ہے، اے چنڳی ڈرامے بازی ہے یار۔ ہک بندے کوں پیر دے وچ کنڈا چبھ ونڄے، بندے کوں کتنی تکلیف تھیندی ہے۔ اے گولی دا زہر ہوندا ہے۔ 6 گھنٹے جیڑھا ہے او غریب تڑپدا رہیے۔ جیکوں 6 گھنٹے ہسپتال دے ٻاہروں مریض ہووے تے اوکوں جیڑھا نا ڈاکٹر ٹریٹمنٹ نہ کرے، لعنت نہیں ایسے ڈاکٹراں دے اُتے یار؟ اتنی تکلیف تھئی ہے جیندا کوئی حد تے حساب کونی یار۔ اے ساݙا کیڑھا رویہ ہے؟ اے ایویں ساݙے رویے ہووݨے چاہیدن جیویں اے رویہ ہے؟ اتنا افسوس لڳا، اتنا افسوس لڳا جیندا کوئی حد تے حساب کونی۔ کون ساݙے پچھوں قربانیاں ݙیسی؟ کون ساݙے پچھوں اپݨے جاناں دے نذرانے ݙیسی؟ اے ساݙے ہیرو ہن۔ اساں اگر اپݨے ہیروآں دی حفاظت نہیں کر سڳدے تاں بس اساں ٻیا کجھ وی نہیں کر سڳدے۔ میری سارے میانوالی والے دوستاں کول گزارش ہے کہ انہاں دے خلاف احتجاج کیتا ونڄے، ڈاکٹراں دے خلاف۔ جب تک انہاں ڈاکٹراں دے خلاف کوئی قانونی کارروائی نہ تھیوے، احتجاج ختم ہی نہیں ہووݨا چاہیدا۔ اڄ اگر اساں احتجاج نہ کیتا، چپ کر کے ٻہہ ڳیوسے، اڄ جیڑھے ساݙے پچھوں گولیاں جھلیندے کھڑوتن، انہاں نال اے رویہ ہے، تاں عام آدمی دے نال اے کے کریسن؟ عام آدمی کوں تاں ہسپتال نہ وڑݨ ݙیوے نے۔ جیڑھا انہاں دے حالات ہن، عام آدمی کوں تاں ہسپتال ہی نہ آؤ، پرائیویٹ مرو تے پرائیویٹ ایہو کرو۔ ایجھیں ڈاکٹراں دے خلاف کارروائی کرو بھائی جان، ایجھیں ڈاکٹراں دے خلاف آواز بلند کرو۔ میں سلام پیش کرینداں رب نواز ہاتھی خیل کوں، جیڑھا یقین کرو رات 1 وڄے تک انتظامیہ اس کوں سݙیندی رہی کہ اندر آ، ہسپتال ساݙے نال ڳالھ کر۔ اس آکھیا میں عوامی نمائندہ، میں اندر نہیں آندا، میں اتھاں عوام دے نال کھڑوتاں۔ تساں ساتھ ݙیو یار رب نواز خان دا، اوندا ساتھ ݙیو، ݙیکھو ݙیکھݨ جنہاں کیویں حالات تبدیل نہیں تھیندے ہسپتال دے۔ اے ہسپتال ایویں ہوندن؟ اے تے یقین کرو بھئی کوس خانے ہن، یقین کرو کوس خانے ہن۔ ہسپتالاں دے وچ اے رویے ہوندن؟ ہک ایمرجنسی دے وچ بندہ ونڄے تے اتھاں جیڑھا نا اڳوں آکھن جے اساں علاج نہ کریندے، ڈرامے بازی ہے۔ چنڳی ڳالھ ہے بھائی۔ ہاں سڑا ٻیٹھے دوستو اڄ، یقین کرو۔ بہرحال کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔